J'espère que tout se passe bien de votre côté, que les vacances d'Yalkoum se déroulent bien aussi. Mabqawalou pour la rentrée scolaire, on le sait tous. Alors c'est pas clair, Mazel, ou ça va être en présentiel, ou ça va être toujours à distance. Mais en tous les cas, Inch'Allah, bihawlillah, rentrée scolaire, il y aura. Allah يخلينا غير بخير وعلى خير ويبعد علينا دغيا هاد الوباء باش حتى وليداتنا يقدروا يرجعوا لاقسامهم ولصحابهم ولا روتين ديالهم باسكو ça impacte beaucoup le moral de tout le monde. Donc espérons يا ربي هادشي يدوز دغيا. Aujourd'hui, justement, je suis venue à l'occasion de la rentrée scolaire qui approche vous parler d'un sujet à votre demande. S'il vous plaît, Madame Toun, Madame Kazatoun, comment faire le choix du cartable de nos enfants la rentrée scolaire. Alors on est perdu, on ne sait plus où donner de la tête, trop de taille, trop de dimensions, trop de choix. Comment faire? Alors je dois effectivement le sujet, il en vaut la peine. Ça vaut la peine de partager avec vous l'expérience, l'expertise d'Yenna en boutique. Comment ça se passe le choix d'un cartable? Ce qui est très important, le cartable, il est là pour accompagner les toons ou les tounettes diaouna toute une année scolaire et ce n'est pas rien لانه كنعرفوا الدراري تيحرتكوا شي شويه لي كارطاب ديالهم تيقديلوحوا هنا يحطوا لهيه ها هو تهز ها هو تنزل في الارض ها هو فوق المهم le cartable est amené à être un peu maltraité, donc c'est très important de savoir le choisir لانه j'ai dit qu'il va les accompagner toute une année mais ben nougat il peut les accompagner même plus hein. Il y a des parents اللي تيقول لك هذا العام ما غنبدلش لو كارطابل ولا غنبدا به العام وحتى لوسط العام عاد نبدلو. Donc de là vient toute l'importance de bien choisir son cartable. Les enfants ديال la maternelle. Donc tout ce qui est toute petite section, la crèche, la garderie, l'étape هادي المتطلبات ديالها قليولين بزاف par rapport à tout ce qui est sac à dos. يعني ils ont même pas besoin à ce stade-ci d'un cartable à proprement dit. La majeure partie du temps, ce que je recommande, c'est un sac à linge. D'accord, comme vous le voyez là. Donc des sacs à linge, les técounos hermétiques très important. Donc regardez à l'intérieur comment c'est. Donc ils maintiennent la température et la chaleur ديال الماكله ديالهم. اللي تقدروا ديروها لهم une petite gourde comme ça, l'eau, des gourdes en aluminium parce que ça conserve la fraîcheur. Et ce qui est très important de regarder au niveau des gourdes, c'est le système qui bloque la gourde le liquide avec une boîte à linge, le petit goûter le sac à linge et c'est largement suffisant. Bien sûr, le quotidien de l'enfant. Maintenant, dès que le premier jour de la rentrée, le parent il dit une tenue de change, il dit un cahier pour la communication à la maîtresse, etc. À ce moment-là, un petit sac à dos, li déjà عندكم ou li غتهزو نتوما ou un petit sac gris normal, ça fait largement l'affaire. D'accord? Donc, تنختصروا تنيكونوميزيو شي شويه على لو بارون ما تيبقاش خد sac à dos, خد sac à linge, خد هادي au final شنو اللي تيتصلح réellement selon l'âge راه c'est plus ou moins هادشي اللي كنقول لكم دابا. Alors par la suite dès que tu 12 environ on va dire la petite section, la moyenne section, la grande section, là l'enfant تيولي يفهم وتيولي يتمشى وتيولي يبغي حتى هو يهز داك الشكاكيره ديالو ويمشي بها ليكول. Et donc là ça devient une question de sentiment d'appartenance pour avec le toun اللي تا هو il veut se sentir il est en train de grandir. Donc à ce moment-là ce qu'on suggère c'est que على حسب l'enfant ce qui le branche ou المتطلبات ou les exigences ديال l'école إما تتمشيو avec un sac à dos بحال هكا. À ce moment-là تنهضروا في des dimensions تقريبا ديال 31 cm تتبقى هي l'idéal. Regardez, c'est la dimension idéale pour des enfants de cet âge-là. D'accord? Petite, moyenne, grande section. Ou تيكونوا عاود هاد les trolleys بحال هكذا اللي تيتجروا. D'accord? وفيهم option ديال le sac à dos. علاش تنقول لكم ça dépend de l'école شنو تتقول لانه كاين des écoles اللي تيقول لك حنا ممنوع عندنا le trolley. À ce moment-là, vous êtes obligé d'aller avec des sacs à dos comme ça. Il y a des écoles qui le permettent et ça, je peux vous dire que les enfants, ils adorent. De par mon expérience, les enfants, surtout avec le bas âge. Donc, le trolley, c'est quelque chose que je recommande. Et le sac à dos aussi, les dimensions d'il 30-31.
Jusque-là, madame, كنا كنهضروا غير على la maternelle, la crèche, la petite section, la moyenne section, c'est pas trop compliqué. ما غاديش ندخلوا في امور ديال le poids, ديال la lourdeur, ديال grosse solidité qui est nécessaire, etc., etc. تنبداو ندخلوا في هاد الامور هادي à partir du CP. D'accord. À partir du CP, تيبداو يقواو الادوات، تيبداو يقواو الكتوبه، تيبداو يقواو لي تروس. L'enfant تيبغي يدي معاه سون غوتي، تيبغي يدي معاه سا غورد. دونك فريمون لو كارطابل تيبدا خص يكون فيه واحد المجموعه ديال المتميزات اللي هي تتجمع لو ديزاين ديال لو موديل، تتجمع بيان سور لو بري ديال لو موديل بشحال غادي يتقام، تتجمع داك لونفون شنو بغا، شنو هو لو شوا ديالو، كيسكي لو برانش، لا ريجيديتي، لا سوليديتي، لا كونتونونس شنو تيهز. هادو كلها امور عاد تيولي خصنا نردوا لها البال بيان كوم il faut فاش ندوزو لداك لو باساج au CP. Alors, au niveau du CP, déjà, ce qu'il faut savoir, c'est que كيوقعوا بزاف ديال التغييرات وواحد لابريهنسيون، واحد الخلعه شي شويه، اون انغواس دي فوا ميم عند لي بارون، مي سورتو عند لي تونز ديالنا اللي تيكونوا صافي راهم غادي يدوزوا واحد لو باساج ديال غادي يطلعوا للتحضيري وشويه داهشين وشويه خايفين اكسيتيرا. دونك يا هاد لو كوتي كي تري امبورطون كي فو جيري بسيشيكمون بارلون. ما خصناش نزيدوا عليه بشي مسائل اللي ما غاديش تدير بانه il va être confiant ولا il va être bien في هذيك لا rentrée scolaire ديالو. من ضمن هذه المسائل هذه en priorité تيكون لو كارطابل. اول حاجه on doit faire très attention حيت الكتوبه تيكتبوا بلا قياس في دقه وحده، تيكون داك الوليد مسكين مولف تيهز شكاكيره خفيفه تيمشي بها حتى تيصدق ب2 كيلو سور سون دو. خصكم تحسبوا ان بروغاتا تقريبا عمر ما تفوتوا 15% du poids de l'enfant في لو كارطابل ديالو. Sinon, le dos ديال les toons تيتهلكوا et ça peut impacter même la croissance de l'enfant. Donc c'est pas des choses qu'il faut minimiser. وإلا كان خصكم تعاونوهم تديو نتوما ابار بحال دابا داك النهار الاول ديال ليكول هو غادي وعنده الديكسيونير والمقررات ولي تروس اكسيتيرا، ندي انا ان بيتي كارطابل واخا عندي قديم ولا ان ساك ابار اللي غندي فيه انا المسائل الثقيله وغنديهم معاه لا كلاس اللي غادي يبقاو في القسم، ما غيبقاوش يرجعوا ويمشيو ويجيو كل نهار، ويبقى من بعد بواحد لو بوا اللي هو ريزونابل. Donc au niveau des dimensions, c'est la deuxième chose qu'il faut regarder. ما تمشيوش في شي حاجه اللي هي قل من 40 42 c'est à peu près l'idéal pour un sac à dos. D'accord, شي حاجه اللي غادي تهز تتكون في هاد التقاده هادي. D'accord, regardez. Alors انا j'adore هاد لي بيتيت بوش هنايا لانه الدراري ملي تيطلعوا للسي بي تيبغيو لا غورد ديالهم هنا تتحطها لهم. شوفوا معايا هنا غادي نثير الانتباه ديالكم لهاد لي بروتال هادو كيفاش تيكونوا غامبوري. سي تري امبورطون خصهم يكونوا غامبوري ولو كارطابل فيه ان كومبارتيمون ولا دو ولا على حسب. ريغاردي لانتيريور داكور تيرشي فيه كتيبات ديالو كاملين، سا بتيت كورد دان كوتي اي دو لوتر، لو بتي غوتي ديالو ولا لو بيسكوي ديالو، ولي بروتال تيكونوا غامبوري باش تعاونوه يهز. كاين ان اوتر تيب de modèle اللي هو سي لا ميم ديمونسيون وانما كتلقى فيها بتيت بوش هكذا على الاكستيريور اللي يمكن لك عوض ما دير في لي بوش هنايا في الجناب تقدر دير داك لو بيسكوي ديالو او لا غورد ديالو او نيفو دو سيت بوش. دونك كاينين بيان سور بليزيور موديل، انا كنوريكم غير دان بوين دو في براتيك كيسكيليا، مي في هاد لي دو موديل هادو عندنا الاشكال وعندنا الانواع ديال لي ديزاين اللي تيكونوا موالمين بور لانفون ديالكم او نيفو دو سي بي. وبيان سور هنا عاوتاني حتى بالنسبه للتحضيري على حسب لي لوا اي لي ريغل ديال المدارس، راه كاين اللي تي اوتوريزيو ليهم لي كارطابل اترولي سي تري براتيك اوسي. دونك غنوريكم بحال هاد لو كارطابل هذا. داكور، regardez moi هاد لا سوليديتي وهاد لا روبوستيس et surtout le volume de contenance. Donc déjà les roues très solides, ça glisse par terre vraiment de manière très fluide. عندك plusieurs compartiments à فين دير، عندك لي كومبارتيمون ديال لو كارطابل en lui-même. داكور، وعاد لي بوش اكستيريور اللي كنت كندوي لكم عليهم توتالور. دونك تتحل هنايا على الانتيريور، عندكم الشبيكه هنا فين يقدر يدير لي كريون دو كولور ديالو او دير لي كريون دو كولور ديالها، فين تجمع لي كايي تجمع لي ليفر، ان كومبارتيمون تقدر تصلحو كاريمون كو بور سون غوتي لا بوف باش ما يكون حتى شي ريسك انه سا ديغولين ولا يكون لو ليكيد على حوايج اخرى. اي بي بيان سور تتجر
très pratique. وباش تعجبوني انا بزاف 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 هاد لي ترولي سانسيرمون سي كو فيهم دو ان ان، يعني يمكن لك تجرو ويمكن لك ترجعو ساكادو داكور. الا كنتي باغي دائما غير تجرو عندك كاريمون لوبسيون انك هاد لي بروتال هادو تتختيهم في هاد السنيسله هادي الا كنتيو كتشوفوها معايا داكور. فو بوفي سكويزي هاد لا بروتال لداخل داكور وتتسدو بهاد السنسله هادي تدوزو عليها وتيولي ان ترولي بور اي دور. وإلا كنتيو بغيتيو تصلحوه ان اوبسيون ساكادو تهبطوا له لو ترولي وتهزوا لونفون على الظهير ديالو كوم سا بيان سور جامي كو دان سول كوتي. غير انا كاين فيا شويه ديال العكز ما كنتش باغي نلبسو ساعه ها لبستو لكم فوالا. دونك ça devient super pratique et surtout très confortable ou deux en un, donc vraiment la robustesse la plus garantie. Point de vue dimension كنبقاو تقريبا في لي ميم ديمونسيون هادو فيهم 43 سم à peu près. هاد لي كارطابل يلاه وريتكم دابا اللي وريتكم فيهم مختلف لي ديمونسيون لي ستيل لي بوش اكستيريور انتيريور كوم كوا لي بروتال سون رامبوري لا كونتونس كبيره اكسيتيرا. تيمشيو للسي بي تيمشيو للسي او 1 تيمشيو للسي او 2 جوسكا فاش نوصلوا ا بو بري لهاد لا بيريود هادي ديال سي ام 1 سي ام 2 للفوق. هذيك الساعه ندوزو شي شويه لون اوتر كاتيجوري ليجيرمون بلوس ادو اون فا دير في لو ستيل ديالهم حيت لو بوزوان ديالهم تيتبدل ديال لي زونفون. انا عاد جايكم لي ديزاين مي بون ريغاردي هاد لو ستيل هذا. الوغ لي بروتال توجور بيان سور رامبوري. هاد البلايص هادي فيها لوبسيون عاوتاني ديال لو شاريون باش اللي بغى عنده لو شاريو بوحدو تيقدر يدير لو كارطابل امبريكيه فيه. عندكم لا بوش اكستيريور وعندكم حتى دي زوبسيون دو كلي يو اس بي داكور. علاش؟ باسكو جوستومون لو بوزوان ديال لي زانفون ولا ديال لي تولز كوم جو لي ابيل انا تيتغير تماما. تيولي بوتيتر تيخصهم يديو ان اورديناتور، تيوليو عندهم لي تابليت ديالهم، تيوليو عندهم لوغ بيتي زاباري الكترونيك اللي خصهم يحافظوا عليهم من لي شوك، يلقاو كومون كو سوسوا امورتي كالتحتاني هنايا يكون سوليد بور امورتير الا مشى حتى طاح لو كارطابل ولا تلاح في شي بلاصه. دونك تو سا سي دي شوز كي سون امبورطونت. هذاك الشيء علاش تندوزو لهاد لي كارطابل ان تي بو بلو سوفيستيكي فيهم هاد لي زوبسيون دابا لي ديرنيير توندونس ديال لي كلي يو اس بي لي زوبسيون ديال برانشي اكسيتيرا. سي تري امبورطون. ابري شنو تيبقى لينا لو شوا ديال لي تروس. Alors le choix ديال لي تروس راه كاينين بزاف ديال لي تروس بيان سور كوم vous le savez. La majeure partie d'ailleurs des parents تياخذوا deux trousses au moins pour l'année scolaire. وحده مثلا تتكون سامبل الاخرى تتكون تريبل بحال هكا داكور. alors avec trois poches اللي تقدر تتحل وهي تزيد توسع كم سا on peut mettre un maximum de. وكاين اوسي هاد لي موديل هادو اللي تيكونوا سيلندريك كوم سا داكور. وكاين هادو اللي تيكونوا انتيرمون غارني فيهم ان كومبارتيمون دو فوتر ان كومبارتيمون دو كريون ان كومبارتيمون فيه لي ريغل بيان سور بور لي بلو بوتي على حسب لو بوزوان. ان كونساي تري امبورطون اللي مازال بغيت انسيستي عليه بزاف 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 ماشي شويه باسكو مهم بور لي تونز. الله يخليكم لي بارون الله يخليكم ملي تكونوا تختاروا لو كارطابل مع فو زونفون ماشي نتوما اللي تختاروه راه سي فو زونفون كي دويف فير لو شوا. n'essayez pas de les influencer ولا de les orienter vers راه طلع التحضيري راه كبر شويه وبلاش عليك لي سوبر هيرو بلاش عليك لي برانسيس. لا هو دابا غدوز السي دابا كبرتي خصك تاخذ سوسي خصك تاخذ شي حاجه دو نوتر. نو ليسيلي الله يخليكم vivre les choses tel qu'il le souhaite. L'imaginaire ou le rêve ou le monde de l'enfance, il n'a pas de prix. لانه خصو يكون هو فريمون كونفانكو ولا هي كونفانكو من داك لاشا اللي دارت. اي سي سون دي شوز كي لو فون بليزير. راه الدراري تيكبروا دغيا سا باس تري فيت راهم ما ياخذوا في دي شوز سامبل صوبر كومبليتمون دينيوي دو تو بيرسوناج. اي والله العظيم الا جو نو دي با سا باسكو لو كونسيبت ديال كازاتون il est focusé sur les super héros parce que de toutes les manières عندي ان غران شوا ميم في المسائل اللي هي صوبر اي ميم في المسائل اللي هي بري ادو ولا ادو. دايوغ ميم دي موديل بحال دابا بحال oui c'est un Spider-Man mais c'est un Spider-Man qui est très sobre. donc كاين لي موديل اللي un peu plus enfant on va dire وكاين لي موديل اللي un peu plus ado. راه كلشي تيجبر لو كونت ديالو. ليسونسيال تخليوهم يديروا الحاجه كي لوغ في بليزير. تشوفوهم هما الا مازالين باغيين داك لي برانسيس وداك السبايدر مان هكذاك وميكي اكسيتيرا laissez-les aller dans ça laissez-les rêver laissez-les s'expanouir les toons.
Sur ce, j'espère que je de la capsule utile et qu'elle va vous aider dans le choix de votre cartable. Si vous avez besoin de quoi que ce soit, n'hésitez pas de revenir vers moi, de vous abonner à la page d'Yanna Instagram, de me poser toutes les questions que vous souhaitez. N'oubliez pas, le site web d'El Kazatoun maintenant est en ligne, www.kazatoun.com. Drôle, tchoufou les modèles, ou tchoufou les prix, ou tchoufou les dimensions, ou tchtaro, vous payez en ligne. Ce qui est disponible l'est déjà. Ce qui ne l'est pas, on va dire la fin du mois. Dès qu'il arrive, on va vous l'envoyer. Marhaba bikoum, quand vous voulez, chez Kazatoun. Casa n'aura jamais été aussi fun.